يوم يحمى عليها في نار جهنم فتكوى بها جباههم وجنوبهم وظهورهم. هذا ما كنزتم لأنفسكم فذوقوا ما كنتم تكنزون۔ ہما روچا کہ آ گرم دیگ بنت ماں دوزہ ءِ آسا و پدا داغ دیگ بنت، پہ ہمشیا آیانی پیشانیگ و آیانی کش و پشت۔ اش انت ہما کہ شما مچ کتگ اتنت پہ وتی جنداں، نی بچش ات تاما وتی مچ کتگیں خزانہانی۔ عبداللہ ابن عمر رضی اللہ عنہما گوشی کہ اے حکم چہ زکات حکما پیسریگیں۔ زکات حکم نازل بیگا پد اللہ پاکا زکات ایدگہ مالانی پاک بیگ سبب جوڑ کت۔ پمشا عالم گوشنت، آ مال کہ آئی زکات در کنگ ببی، آ کنز بزاں خزانہ تہا حساب نہ بی۔ و آ مال کہ آئی زکات در کنگ مبی، آ کنز تہا حسابیں۔ و آئی ہدابند حال ہمے بیت کہ قرآن بیان کتگ۔ حدیث تہا کیت کہ واجہ صلی اللہ علیہ وسلم بیان کت، ہر آ مردم کہ وتی مالانی زکاتاں در نہ کنت، وہدے کہ زکات آئی سرا فرض بی، گڑا اللہ آئی واسطہ آس لوح جوڑ کنت کہ ہمایانی گوما آئی پیشانی و پہلو کش و سرین داگ دیگ بی۔ ہنچیں روچیا کہ آ روچ دنیائی روچانی 50,000 سال برابرا انت، داں ہما وہدا کہ مردمانی حساب و کتاب ہلاس بہ بی، پدا دوزہا روت یا بہشتا۔ صحیح مسلم، کتاب الزکاة، باب اثم مانع الزکاة۔